Okay، السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم؟ شو اخباركم؟ وياكم احمد، رجعتلكم جديد. طبعا شباب، هذا الفيديو جيش النكبة، الهجوم ب18 bowler، 3 healer، 8 سحر، 4 مدمر، و6 عملاق، و3 شفاء، و1 غضب، وملك وملكة. نهجم على ثالث قرية. Okay، رقم 1، والعقاب ناكل فلفل حاد. رقم 2، لازم نجيب 70%. Okay، رقم 3. Okay، اعتقد لازم نهجم من هنا. Okay، Okay، لازم نجيب 70%. Okay، Okay، ان شاء الله نجيب 70%. Okay، اعتقد راح نخسر. لا، ان شاء الله نفوز. Okay، اعتقد راح نجيب مسح، يعني نسهل القرية. Okay، Okay، جبنا 70% وفزنا بالتحدي. Okay شباب، جبنا 80%، يعني مو بس 70. يجوز راح ناخذ مسح. Okay، طبعا شباب، القرية سهلة طلعت. Okay شباب، Okay شباب، فزنا بالتحدي، وهاي كانت نهاية الفيديو. لا تنسى like و share و subscribe. مع السلامة.